هاء هاء سونڻ، ڇا ڳالهه ڪجي سونڻ تنهنجي پيار جي. دل ته چوندي آ سڄي رات ڇڙو تنهنجي قدمن ۾ سمهيو پيو هجان ۽ تنهنجي خدمت ڪيان. پر خدمت به وري تون ٿي ڪرين. هاء هاء. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام اچ اچ پٽ ويھ اچ. چاچا مان جمالي جو پٽ ڪمالو آن. امڙ ڪپڙا ڏنا هيا اهي چيائين مامي ملوڪ جي زال کي ڏئي اچ ته سبندي عيد تي وري پائينداسين. ها پٽ اچي ته پڇونس ٿا. پر ماما مامي نظر ئي نٿي اچي ڪاڏي وئي آ؟ پٽ رات برسات پئي هئي سو ڪوٺي جي مٿي پاڻي بيهجي ويو سو مون کي لڳي ٿو تنهنجي مامي مٿي گارو کڻي ان کي ڇت کي هڻڻ وئي آ. ماما اگر مامي ڪم ٿي ڪري ته بس پوء مان وڃان ٿو پوء امان ڪپڙا کڻي ويندو. نه نه پٽ تون ويهه ويهه ته مان ڏسي اچانس. سونڻي او سونڻي اڙي ٻڌي نه ٿي ڇا؟ اڙي سونڻ ٻڌ ته سهي منهنجي مٺڙي وو سونڻي اڙي پاڙي کان مائي ڪپڙا موڪليا اٿئي ته ڪم هم ٿو گذري اڙي تون ڪم نه ڪر مان توکي وڄڻو هڻان پکو هڻان وري توکي اي سي هڻائي ڏيان پر ڪم نه ڪر ڏينهن رات شڪار ۾ لڳو پيو اڙي اڙي خيال سان ڪجهه خيال ڪر سونڻي هاڻي مان هلائين ٿو هاڻي هل خير پاڻ ايندي. ڏي خبر ماما مامي آئي؟ پٽ تون ويهه، مان سڏ ڪيو ٿي مان، پر لڳي ٿو ته ٻڌو هوندئين، هئي مٿي ڇت تي، پر آواز ڏنومانس، پر مون کي لڳي ٿو ته هوء اچڻ واري آهي. ماما ڳوٺ وارا به ساراهه ڪن ٿا، آهين ڀاڳ وارو باقي اهڙي پڇاڙيء ۾ اهڙي سهڻي سيبتي گهر واري ننڍڙي عمر واري ملي وئي ٿي، وڏي ڳالهه آهي. پٽ سک ۽ عشق جهڙي ڪا شيء ئي ناهي. مان جي ڳوٺ ويس ته لابارا پئي ڪري، مان چيم ته ههڙي خوبصورت ڇوڪريء سان مان ڇو نه شادي ڪيان؟ هن کي به ضرورت هئي ڏکي لابارن ۾. ماما ٺيڪ آ پوء مان هلانو ٿو، هي ڪپڙا رکي ٿو وڃان، امڙ وري پوء کڻي ويندو پاڻهي. ٺيڪ آ پٽ تون هل هل. هاء هاء واهه جو ڇوڪري ملي وئي سهڻي سيبتي ڪم ڪار ۾ به سٺي هتان جون ڇوڪريون توبه توبه نه ته هن عمر ۾ ڪير تان جي نڀائي ههڙي منهنجي سونهن هاء.